عزت مندہ بنو کا السلام علیکم باب الزیم نوالیم نمبر 15 نما خدمت ٹی پیش مس الوسی موبائل سینٹر سورہ بان محمد یاسین ساسولی الباسد موبائل سینٹر منگچران قادر جان محمد حسنی سلیکشن محمد یاسین ساسولی ترتیب شاعر بلاول زیم مرداشی آصف جان ثاقب محمد حسنی نور احمد فراز لیاقت جان آرونی باب الزیم نا رابطہ نمبر 0336214499 اینو موجود ننتون عبد الکریم ساجد قادر رفیق جان ارباب علی اظہر علی گل محمد فرمائش کرے نی ماما باج بخش خیر بخش نور بخش امید علی رکھا دیرا خان فرمائش کرے نی ڈاکٹر علی حیدر
اللہ چھکے گا نکے بوس کی نا جوڑا زمیر دوست ہتے گا نا دھوتی آئین نام رو جانتی قیقار اب دل سلام لکھے کی نہارات شاوکار نازے پھر نازے پھر مسن کے نپارا مبارا جوان سرے ہو ات بو مسن کی نام نم نام کبوتا کل بو نم جات دیر شیر نز بوتا بابل زی نہ کنڈانی